كما كتشوفوا جماهير الجزائر بعد التأهل الى الالاف الجماهير في الشوارع ديال المغرب الرباط. اجواء ممتعه، اجواء خياليه. شفنا السيارات، شفنا جماهير، شفنا واحد الاحتفال كبير بين الجماهير المغربيه والجزائر. كما كتسمعوا جماهير الجزائر، الجزائر. السلام عليكم اصدقائي، فيديو جديد واليوم جديد جينا باش نشاركوا معكم بعد نهاية المباراة الجزائر والكونغو الديمقراطي، التأهل الجزائري. جينا الساحة ديال الجماهير خاص المغرب العربي، الجزائر ومصر، تونس. هاد البلاصه فاش كيكونوا الجماهير ديال الجزائر حاليا كننتظروا الوصول ديالهم والاحتفال ديالهم خاص في هاد الساحه ديال الجماهير خاص ديال المغرب العربي. هنا فاش كيتجمعوا الجزائر وجماهير مغربيه. المهم اولا الف الف مبروك الجزائريين في كل مكان، التاهل ديالهم الى الربع النهايه. الربع النهايه غادي يلعبوا مع نيجيريا ونتمنى لهم التوفيق ان شاء الله. المهم بلا ما نطول عليكم، اللي عليكم هو تتبعوا هذا الفيديو من البدايه حتى النهايه، اشتركوا في القناه ديالي، تفعلوا الجرس باش يوصلكم كل جديد. فرجه ممتعه مع جماهير الجزائر خاص في العاصمه ديال المغرب الرباط. احتفال جماهير الجزائر والمغاربه، هادو جمهور الجزائر. انتم غاديين للمكان ديال الساحه، الساحه ديال الجماهير بعد تأهل المنتخب الجزائر. أجواء رائعة، أجواء جميلة في العاصمة ديال المغرب. ألف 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 مبروك للجزائر وجماهير الجزائر بعد التأهل ديالهم إلى الربع النهاية أمم إفريقيا في المغرب. صراحة تفاجأت بالجماهير ديال الجزائر خاص في الملعب مولاي الحسن. كان واحد الاحتفال كبير وكان واحد التشجيع كبير من البداية حتى النهاية. لعبوا المباراة بين الكونغو 90 دقيقة، ثلاث أشواط إضافية، وفي نفس الوقت آخر دقيقة خاص في الشوط الإضافي الثاني تسجيل هدف الجزائر والتأهل إلى الربع النهاية أمم إفريقيا في المغرب. كما كتشوفوا هنا جماهير ديال الجزائر، نقربوا لكم هانتوما ها جماهير ديال الجزائر. مبروك عليكم، ألف مبروك عليكم، ها برافو، شكرا، تحياتي، عقوبة لكم النصف ان شاء الله. الجزائر انتم اجواء رائعه جدا مع احتفالات جماهير الجزائر بعد الفوز على الكونغو الديمقراطي. ها هما تبارك الله، برافو، مبروك عليكم، برافو جماهير الجزائر الاحتفال ديالهم، برافو، مبروك عليكم، مبروك، الف الف مبروك، مبروك للجزائر. صراحة فرحنا لهم وفرحونا معاهم، وهادشي كنتمناو ان شاء الله، ونتمناو الجزائر والمغرب في النصف النهائي يكون واحد العرس ديال الكرة المغرب العربي بين الجزائر والمغرب في النصف ان شاء الله. المغرب يفوز على الكاميرون والجزائر تفوز على نيجيريا ونلعبوا معاهم ان شاء الله في النصف النهائي ان شاء الله، واللي لعب مزيان يوصل النهائي ونتلاقاو مع مصر في النهائي ان شاء الله بحول الله. كنقول النهائي بين المغرب ومصر. ها انتم، ها هما هادو الكيسان بعد تأهل الجزائر. اللي علينا نشاركوا معكم الاجواء تأهل الجزائر الى الربع النهائي افريقيا. حاليا شفنا السيارات فيهم العلم ديال الجزائر. شفنا بعد الجزائر فهما يكونوا العاصمه. ديال المغرب، احتفال التأهل الى ربع النهائي افريقيا في المغرب. هذا هو المهم، الروح الرياضيه. اللهم بارك، اجواء رائعة جدا مع الجماهير المغربية والجزائر. انتم حاليا كنتواجدوا امام البرلمان. باش نكونوا واقعيين، على حسب الجماهير ديال الجزائر باقي ما وصلوش، وكاين البرد بزاف، وفي نفس الوقت راكم عارفين النسبة لعبوا المنتخب الجزائر ازيد اكثر من 90 دقيقه، وحاليا برد الحال بزاف. جماهير الجزائر غتكون قليله بزاف على حسب الاحتفالات ديالهم. اذا جماهير ديال الجزائر احتفال في العاصمة ديال المغرب، العاصمة ديال المغرب اللهم بارك كبيره. اذا يجولوا في الشوارع، احتفالات ديالهم بالسيارات، بالطريقة ديال العلم ديال الجزائر، وفي نفس الوقت الساحة ديال الجماهير غادي نمشيو ليها نصوروها حتى هي. الفوز 1-0. كي جاتكم المباراه؟ جات صعيبة. معايا. جات صعيبة بزاف بزاف. وربحناهم، وان شاء الله دوك لازم التاهل الى الربع النهائي. هذه هي في مراكش ونيجيريا، ان شاء الله انا نوجدوا روحنا وانا واجدين. ونتمناو تفوزوا على نيجيريا. امين ان شاء الله، هكا ندرسوا demi-finale مع خوتنا المغاربه. ان شاء الله. وهذه كرة ما فيهاش فتنة وما فيها والو، هذه كرة برك، حنا خوا خوا ومسلمين. الجزائر والمغاربة خوا خوا. خوا خوا، الجزائر والمغرب خوا خوا، الجزائر والمغرب خوا خوا. الله يعاونكم، 1 2 3، viva l'Algérie. برافو، تحياتي، شكرا، مرحبا. هانتوما اخوتي كما كتشوفوا احتفال جماهير ديال الجزائر. اش غادي نقول لكم؟ كما قلنا جماهير ديال الجزائر في كل مكان كما برافو الجزائر، اللهم بارك. احتفالات الرباط بعد فوز الجزائر على الكونغو الديمقراطي. برافو. هذا هو عيدنا، الله يشافي سيدنا، هذا هو عيدنا، هذا هو عيدنا، هذا هو عيدنا، هذا هو عيدنا، هذا هو عيدنا. أجواء رائعة، أجواء جميلة بعد تأهل الجزائر. هانتوما كما كتشوفوا جماهير الجزائر، برافو الجزائر، مبروك عليكم، مبروك، برافو. شي كلمة بعد التأهل ديالكم؟ خوا خوا، ديما الجزائر، مبروك عليكم، مبروك. Viva l'Algérie! Viva l'Algérie! برافو، مبروك عليكم، مبروك، الف الف مبروك الجزائر التأهل ديالهم. هانتوما كما كتشوفوا، شي كلمة؟ كلمة على الجزائر. مبروك عليكم كانت التاهل. صعبة، نشكر اللاعبين على المجهود اللي بذلوه ونشكر الجمهور اللي كان 120 دقيقة وهو واقف، وإن شاء الله نزيدوا نفوزوا مقابلة قادمة مع نيجيريا. إن شاء الله. ونصف النهائي مع المغرب و meilleur qui gagne إن شاء الله. بلاتي بلاتي بلاتي، النصف النصف مع المغرب. إن شاء الله. شكون غيفوز؟ meilleur qui gagne يا نتوما ولا حنا؟ اللي مليح يربح. هانتوما كما كتشوفوا الجزائر باش تكونوا واضحين، هو اصلا المغرب. هانتوما اللهم بارك، اجواء رائعة حاليا اتجاه الى الساحة ديال الجماهير خاصة الرباط. كاين عداوة، خاوه خاوه، كاين عداوة. هانتوما جماهير الجزائر، مبروك مبروك عليكم، برافو الوصول جماهير الجزائر، برافو. بحال بيزلام. مبروك عليكم. بارك فيك. السلام ألف عليكم. مبروك الجزائر وجماهير الجزائر كما كتكوني. عشنا على اعصابنا الدقائق الاخيره. مباراة صعبة، ما نكذبش عليك، مباراة صعبة. صعبة، الكونغو يعرفوا يلعبوا البالو، يلعبوا البالو في الارض، ما يلعبوش في السماء. الكرة الافريقية تطورت صراحة، والله تطورت. تطورت بزاف في المستوى. ولكن لعبتوا مزيان مع الفريق قوي، الكره ماشي سهل، فريق كاس العالم كان في المستوى. تماما، فريق صعب جدا هذا الفريق ديال الكونغو اللي جاب قصة مصر ركلة الترجيحيه. باش نكونوا واقعيين، وفزتوا نتوما في اخر دقيقة في الشوط الثاني. عجبني ال changement تاع بيتكوفيتش، التغييرات ممتازة والله ممتازة. وجا كان غادي يسجل الهدف ولكن عندهم حارس قوي تماما. دابا شنو كتوقعوا في المباراة ديال الربع النهائي امام نيجيريا؟ نواصلوا على النتيجة الايجابية. مباراة صعبة لكن ان شاء الله مباراة اللي تخلينا بربي ان شاء الله نلحقوا للنهائي. مواصلة. ولكن رايكم دابا المغرب غيفوز على الكاميرون وغادي يتحمس؟ باينة. وغادي نتلاقاو معاكم. باينة، ما نقدرش. شكون غيفوز؟ نتوما ولا روح رياضية. الروح الرياضية؟ انتوما. روح رياضية ان شاء الله. ان شاء الله. مبروك عليكم. إن شاء الله، الله الف يبارك. الف لا، مبروك عليكم. إن شاء الله. بارك الله فيك. سيد، شكرا لكم. انتم اخوتي احتفالات جماهير الجزائر خاص في العاصمة ديال المغرب. حاليا غادي نمشيو لكم ان شاء الله الى ساحات الجماهير تما القرباله نايضه ديال بصح مع الجماهير المغربية والجزائر. مبروك عليهم وفرحونا، وصراحة حنا مغاربة خوا خوا مع الجزائر وفرحنا الى انتصرت الجزائر، فرحنا. هادشي اللي بحال الجزائر واحد الطريقة رائعة جدا. بالنسبة لكرة القدم الجزائر والمغرب شبه بعضياتهم، تكتيك في المستوى، كلشي زوين، ونتمنى ان شاء الله يكون خير. دابا استمروا معنا تشوفوا البلبلة ديال بصح في ساحات الجماهير خاص في الرباط، فرجه ممتعة. ساحات الجماهير خاص ديال المغرب العربي، غادي نشاركوا معكم جماهير الجزائر والاحتفالات ديالهم والفوز على الكونغو. احتفالات جماهير مغربية في الجزائر. الجزائر مبروك عليكم. كما كتسمعوا جماهير الجزائر هانتوما جماهير الجزائر، برافو جماهير الجزائر والمغاربة، احتفالات بعد الفوز والتأهل إلى ربع النهائي. الجزائر برافو. حرت علي الصبر صحيح، هذا ربحنا الصبر. Thank you. شاء الله، ان شاء الله نطيحوا معاكم. عليكم التأهل ونتمنى لكم ان شاء الله التوفيق امام نيجيريا ان شاء الله. ان شاء الله. شنو كتوقع المباراة نيجيريا والجزائر؟ غادي نشوف. نردوا لهم ضربه تاع الكان هذيك. هاي والله. ان شاء الله. هاي على ربي. الى تاهلتوا والمغرب فاز على الكاميرون نتلاقاو. غتلاقاو ان شاء الله. ان شاء الله. غيفوزوا. حنا نفوزوا باينة. نتوما. هذه باينة. لا حنا. لا. لا نتوما. يا خويا نيويورك. ما كاين حتى شي مشكل، خاوه خاوه. خاوه خاوه. نتمنى ان شاء الله التوفيق عليكم التأهل. تمام، انتم اخوتي ان شاء الله زين جماهير الجزائر بعد التأهل الى الربع النهائي. الله الوطن الملك، تحيا الملك. الجزائر انتم كما كتشوفوا جماهير الجزائر. المغرب. ديما المغرب. ديما المغرب. مرحبا مرحبا. انتم كما كتشوفوا صحاب بيزاف، هادو هما صحاب بيزاف. انتم كما كتشوفوا الله يبارك، اجواء رائعة جدا. هادو جماهير الجزائر. الجولة ديالهم خاص في الشوارع ديال الرباط. هانتوما أجواء رائعة مع جماهير الجزائر. فوزي. بعد التأهل إلى ربع النهاية أمم إفريقيا في المغرب. أجواء احتفالية، أجواء رائعة جدا مع جماهير الجزائر. أنتم اللهم بارك، أجواء جميلة مع جماهير الجزائر. برافو. انتم اخوتي كما كتشوفوا جماهير الجزائر بعد التأهل الى الالاف الجماهير في الشوارع ديال المغرب والرباط. اجواء ممتعة، اجواء خيالية، شفنا السيارات، شفنا جماهير، شفنا واحد الاحتفال كبير بين الجماهير المغربية والجزائر. مبروك. الجزائر. احتفالات رائعة جدا بعد تأهل الجزائر إلى الربع النهائي. حاليا كتواجدوا في العاصمة ديال المغرب أمام البرلمان باحتفالات جماهير زين. هانتوما العلم ديال الجزائر والمغرب، احتفالات امام البرلمان. حاليا كتواجدوا امام البرلمان، جماهير الجزائر كيجولوا كيديروا الجولة ديالهم مع جماهير الجزائر في كل مكان. انتم اخوتي اجواء رائعة، اجواء جميلة مع جماهير الجزائر. كما كتسمعوا هذا هو الشعار الاحتفال ديالهم، هذا هو الشعار معروف في الجزائر وفي اي مكان. الجزائر. برافو. شفتوا الفيديو من البداية حتى النهاية. حاولنا درنا جولة مع احتفال الجماهير سير والفوز ديالهم والتاهل ديالهم الى الربع النهائي. كما شفتوا الفيديو من البداية حتى النهاية، نتمنى الاعجاب ديالكم والاشتراك في القناه، تفعيل الجرس باش يوصلكم كل جديد. كلشي فرحان، جماهير الجزائر فرحانين، جماهير المغربية فرحانين، جماهير ديال المغرب العربي كلهم فرحانين، وديما الجزائر وديما مغرب. الله يحفظك، مرحبا. ها انتم كما كتشوفوا جماهير الجزائر خاص في العاصمة ديال المغرب في الرباط فرحانين، ونتمنى لهم ان شاء الله التوفيق امام نيجيريا، ونتمنوا يفوزوا ان شاء الله، والمغرب حتى هو يفوز على الكاميرون ونلعبوا معاهم في النصف النهائي ان شاء الله، ونشوفوا النهائي يكون المغرب العربي، ربما المغرب ومصر ولا الجزائر ومصر. هادشي كنتمنوا ان شاء الله. نتمنى الاعجاب ديالكم، الاشتراك في القناه، تفعيل الجرس باش يوصلكم كل جديد. تحياتي، الرباط المغرب.